نثار مومند او سپین هاور د پر دوبان هرکلی وایو انا همخ کفي هذا خاطر لهم دارته جدا انا همخ كفي نثار مومند سیبرا هذا قصته وانت بقى مايك نزيه مركه في حين مركه كولر خاله زمان كولر خاله نثار مومند سیبرا راغی هكذا بس السلام عليكم. السلام عليكم. صحيح شغال. هذا كلي غالب بارتو